الكلنا عندنا وحيده ولا وحيد جونتي في الانتوراج نتاعنا، تلقانا نحبوه برشا والعباد الكل جينيرالمون تحبوا برشا، مي بون اون ماتير دو سيدكسيون ما عندوش زهر وفي الحب ما يلقاش بلاصتو. علاش؟ Mesdames et messieurs, bonjour et bienvenue dans votre capsule de Love Coaching. Bon, je me répète, c'est pas grave, je suis Omar Travelsic et je suis là pour vous aider dans vos relations amoureuses. Lyouma, on va traiter le sujet des gentils. Mais avant de commencer, bien sûr, je vous rappelle qu'il faut vous abonner à la page et activer la petite clochette. هكا ما تضيعوا حتى فيديو من الفيديوهات نتاعنا، خاطر راهو ما تعرفوش اما هي الفيديو اللي باش تجي على قياسكم انتوما قد. Entre temps, le sujet d'aujourd'hui, on va traiter la gentillesse، مش بالكبير مي بون الكلنا عندنا في الانتوراج نتاعنا وحيد ولا وحده جونتي برشا، جينيرالمون تلقاهم اون امور مش لاقين حظهم. بون سي فري طيبون على الطيبات تقالت، مي سي كيلكو بار دو لا ديسكريميناسيون، علاش ما عندهمش الحق في الاخرين كيف نحن. بون قبل ما نديرلكم le traitement de l'information بشوي بشوي، donc je vais vous raconter une histoire، باش نحكي لكم حكايه. En fait انتي بنيه محلاك عاجبك وليد محلاه et tu l'invites à un restaurant باش تعيط له يتعشى معاك، تكلمو الو تقول له est-ce que غدوه tu es disponible باش تمشي معايا ريستورون، يقول لك oui avec plaisir et puis demain vous vous retrouvez à l'heure convenue، الوقت اللي تفهموا عليه تلقاو فيه وتبداو تتعشاو مع بعضكم وانتر طون فو بارلي عاملين جو مع بعضكم. مي ان مومون بتحسوا سيد مقابلك مش دون لي فاب شويه ضايع شويه، وتخمم بعد تلم الكوراج نتاعك وتسالو تقول له اش بيك ماكش معايا 100%، يقول لك باغ اكزومبل والله العظيم راني سونسي عندي خدمه ولا سونسي عندي سيونس دونترينمون ما مشيتلهاش باش نقعد بحذاك. بون اول ما تحس بالليغو نتاعك هكا تطلع لفوق وتقول والله جو سوي اسي امبورطون باش هو يزابي السيونس نتاعو نتاع السبور ولا الخدمه نتاعو باش يجي يقابلني ويقعد معايا يبارتاج دو طون افيك موا. سي فري ليغو نتاعك ياخذ ان بون كو هكا، تحس بالفخر كيلكو بار، خاطر السيد حسك ولا المراه اون فا دير كو سا بو سانفيرسي، حاسك باللي انت tu es assez important, même plus important que son travail ولا que sa séance de sport. Bon, قولوا لي باهي الحكايه، mais quand même mesdames et messieurs il y a un revers derrière، خاطر راهو une fois السيد il n'a pas su définir ses priorités، فهمتي؟ خاطر اذا كان انت tu étais réellement une priorité راهو ما يخممش في السيونس نتاع السبور نتاعو ولا في خدمته وهو معاك. مي كوميم هوني قاعدة حكاية الخدمة نتاعو ولا السيونس دو سبور نتاعو ترد في مخو، دونك هوني اون فا دير كيل سي افاسي ان بتي بو ولا اسي باش يعطيك انت وقت. تقول لي وين الخايب؟ الخايب انه هو ما عرفش يعطي روحه معناها سي دي بريوريتي كيلكو بار، خاطر راهو كيلكو بار اذا كان عبد ما يعرفش شنو يلزمو امبوسيبل يعرف شنو يلزم البارتنير نتاعو، وهوني تدخل الدنيا شويه بعضها. وهوني نفهموا باللي السيد اللي مقابلنا il peut nous reprocher quelque part انه ما مشيش يترينا ولا ما يخدمش، باش يقول لك في يوم من الايام انا ما مشيتش نخدم على خاطرك ولا مشيت نترين على خاطرك، هوني ما عادش برشا تفرح هكا ولا غلط. دونك هوني تعدينا من انه الجونتييس سي ان تيموانياج اون فا دير نتاع كيلكو بار ميز اون فالور ليك انتي الحاجه كوم اون روبروش، ما عادش باهيه برشا الجونتييس هذي. حبيت نقول لكم اون جرو اللي معناها اتر جونتي ما يمشيش برشا مع لو فيت دو سو كاسي توا ميم، معناها سي بيان اتر جونتي سي فري، مي راهو لو فيت كو تو تو زاب انتي ما عادش تولي جونتييس باهيه، هذه بلوتو تولي اسمها فولوار اتر جونتي، معناها تحب تكون جونتي. وعلاش تحب تكون جونتي؟ باهي علاش تحب تكون جونتي؟ بون خاطر احنا نعرفوا بلي اون دي بار دو ريلاسيون جينيرالمون اون فو اتر
احسن فيرسيون منا احنا، معناها تحب تظهر روحك انت كراجل جنتلمان محليك كولتيفي سنسيبل جونتي اونتر طون. اي وي كيف المراه زاد تحب تظهر روحها ياسر مزيانه ياسر محليها ياسر سوسيابل. دونك ساعات نطيحوا في هذيك نتاع je veux être gentil, je veux être gentil, je cherche à être gentil. كيفاش؟ comment traduire ça؟ برا جيب لك اسماء، اوكي قلت ما تحركش نمشي نجيب لك اسماء برا بون. هوني لو بروبليم راهو قاعد يسدي لك وانت ماكش فايق بيه، وماكش فايق بيه dans un sens où à tel point que tu cherches à être gentil et que c'est un petit peu pas ta vraie nature. هوني راك انت tu te casses toi-même، معناها تكسر تي بريوريتي. خاطر راك اذا كان ما ديت حاجه نهار الاولاني راك سونسي تعرف تمدها من بعد، فهمتوني ولا؟ dans un sens où vouloir être gentil فما فرق شويه بين être gentil tout court. خاطر être gentil tout court هذيك سي تا بتيت ناتور، ما قلتش باهيه ولا خايبه، اون فا تريتي السوجي نهار اخر. مي لو فيت دو فولوار او دو شيرشي ا être gentil راهو من بعد كيلكو بار tu es redevable d'être gentil. و quand on est gentil راهو من بعد ما تخرجش ان كونتر ارغيومون يجي يكسر تا جونتيس. و كيلكو بار راهو هذه الفولوار اتر جونتي نقولوا احنا وتسبق العبد عليك انت. راك انت ان بتي بو تو مونك دو ريسبي ا تو ميم، انت تقلل من شانك عند روحك. مش معنى العبد الاخر ما عندكش الحق تعمل مع ديزيفور، لا تعمل مع ديزيفور، مي راهو ما لازمكش تنقص من ريسبي لشخصك. خاطر راهو اون بيرسون qui ne se respecte pas et qui ne respecte pas ses priorités ne pourra jamais respecter l'autre personne même si il l'aime. معناها dans un sens où راهو ما يجمش فاقد شيء لا يعطيه. معناها إذا كان هو il ne respecte pas ses propres معناها priorités ما تجمش تعمل عليه كي respecte tes priorités à toi. وجنرالمون راهو كي تجي تثبت برشا معناها وتدقق المعذرة كيف نقول انا، راهو العباد ils ont plus d'estime par rapport au respect qu'à la gentillesse elle-même. معناها عبد il préfère de loin انك تقدره وتقدر رأيه وتقدر افكاره que معناها تعديهم له على خاطرك انت جونتي. هوني راهو جو سي كو فما برشا عباد تنجم تشوف روحها في الفيديو هذه، وكان ما تشوفش روحها تنجم تشوف عباد قراب ليها. هوني انا ما نقولكمش حطوا لهم اساميهم اون كومونتير، مي بلوتو انفويي لور لا فيديو، خاطر راهو سا بوغي لي زيدي. خاطر راهو ساعات العبد يبدا هكا en cette quête d'être gentil ou trop gentil à la limite parfait, ينسى روحه ومن بعد il ne comprend pas pourquoi ça ne marche pas dans ces petites histoires. خاطر des fois il se retrouve avec des histoires sans lendemain. Des fois la fille dont il est amoureux elle le zappe مش فاهم حتى علاش. هوني انا جو بريفير كو يفهموا باللي لا جونتييز راهو اللي نحكيو عليها هذه à vouloir être bon. معناها vouloir être bon c'est que tu n'es pas très bon. On va dire que tu ne peux pas être aussi bon que ça. راهو مش خايبه l'égoïsme lui-même. معناها s'aimer et passer ses priorités قبل العباد راهو مش خايبه برشا. et surtout quand on parle de couple راهو في الكوبل فما دو بارتي. تما اون بارتي ايغويست انت نتاعك على روحك تعمل اللي لازمك تعمله باش انت تكون انسان خير، وثم لا بارتي الترويست اللي هي تلهب العبد اللي تحبه اي تو في دي كونسيسيون اللي له هو كل شيء. هوني راهو معناها ما تجمش تشوفها يا هكا يا هكا. معناها سو ني با اوسي بلا كو سا. معناها سي كوم اون بيس فيها دو فاس. راهو ما تنجمش تكون altruiste sans passer par un certain égoïsme on va dire. معناها كاين ما تنجمش تمد لروحك حاجه خاطرك حاجتك بها، راك ما تنجمش تمدها لعبد اخر هو حاجته بها. خاطر celui qui sait se satisfaire عنده la possibilité de satisfaire une autre personne. mais celui qui ne sait pas se satisfaire lui-même كيفاش باش يفرح عبد واحد اخر. وانا سانسيرمون la gentillesse l'extrême, والله je peux la comparer. Bon, ça va être gore شوية, je vais être gore شوية dans ma description,
mais c'est comme si quelque part tu te prostitues. Mais خاطر راهو معناها تنقص من روحك معناها tu te défonces toi-même معناها pour faire plaisir aux autres par rapport à un retour الله أعلم كيفاش معناها aimez-moi s'il vous plaît ما تجيش راهو si tu es assez معناها si tu es bon de nature on ne peut que t'apprécier. Sinon, faire le bon ou faire le gentil ne te mènera à rien réellement. Assurez-vous de savoir revendiquer les choses dont vous avez besoin. Il n'y a que comme ça que vous pouvez donner et offrir du bon temps, voilà, de belles choses, voilà, de belles actions à la femme ou à l'homme que vous aimez. Donc, هوني نرجع لكم الحكايه هي بداية من الاول. اذا كان الطفله هذه ولا السيد on va dire la personne qui a invité l'autre personne à venir dîner avec elle اللي عايزه تعاد باش تسيد. اذا كان السيد عنده سيانس دو سبور ولا حاجه خدمه لازم يخدمها ايديالمون قبل ما يقول اوكي يعلم العبد اللي يقول له راني اسمعني راني نحب نجي نلعب معاك sauf que réellement pour l'instant عندي شويه خدمه افينير ولا عندي une séance de sport que je pense assez importante liée à elle. Donc j'espère que je pourrai te voir ou avant si ce n'est pas trop tôt pour toi ou après si ce n'est pas trop tard pour toi ou après tout أنا نحب نعطيك وقت كامل ليك انت معناها quand je vais être présent à tes côtés ما نحبش نخمم je pense à autre chose ولا نقول un de ces jours que oh j'aurais dû faire mon travail ولا ma séance de sport ولا ce que j'avais à faire. En fait العبد l'intelligent il peut être gentil معناها انت après tout tu n'as pas décliné ما رفضتش الاستدعاء mais quand même عطيتش انت شنو حاجتك ولا بلوتو ما غفصتش روحك ما ديت للعبد انك انت قلت له اوكي جو فيان ديني افيك توا مي حطيت دي كونديسيون اللي هما après tout ce n'est pas de l'égoïsme je me répète pas ce n'est pas de l'égoïsme c'est simplement que tu te respectes assez que tu respectes ta vie assez pour savoir ce que tu veux. هوني راهو العبد الاخر اللي استدعاك ما يجي يكون كان فرحان خاطر يقول ما يحبش يزبلحني معناها il veut faire les choses bien. واذا كان يستدعاك تغشش انت زلبحو خاطر راهو هو ما يعرفش سي بريوريتي ويشوف سي اون بيرسون تري ايغويست خاطر ايغويست وحدها ماهيش خايب. دونك هوني معناها جو فو دوموند دو اذا كان واحد يعطيك اون انفيتاسيون معناها وماش عجبتك برشا ولا elle ne répond pas à tes besoins directement proposer des solutions باش تقابلوا quand même ولا proposer des solutions pour lui faire plaisir quand même. N'imposer rien خاطر le but ce n'est pas de s'imposer خاطر après tout هي جايه من une belle demande معناها السيد حب يعدي معك du bon temps ولا المرأة حبت تعدي معك du bon temps donc il t'a invité خاطر il voit en toi une personne محلاها donc au lieu de décliner tout simplement خاطر tu as un truc à faire ou de te zapper personnellement pour faire ce qu'il هو يحب يعمله. Donc, je vous conseille plutôt de proposer d'autres solutions. Par exemple, انت عندك séance de sport من 8 ل 9:30 تقول له اوكي نمشيو نتعشاو mais juste après ma séance de sport comme ça tout le monde sera gagnant. هوني راهو كي نقول لكم être gentil راهو ما تغزرلوش ما نجيش نقول لكم على اللي قلايبو في يده واللي اللي عنده مش عنده معناها فما عباد هذوك بالعكس نشجعهم العباد هذوك العباد اللي تعطي. مي هوني نحكي لكم على لا فوز جونتيس كيلكو بار هو بيدو راهو ما في بالوش بلي هي سي اون فوز جونتيس هو يحب يكون محلاه. Donc c'est quelque part c'est ce qui le pousse à faire ça à s'abandonner quelque part pour te faire plaisir. Ah la غالبة. Bon mesdames et messieurs قبل ما نعمل ريزومي je vous invite نتخيل انه اي واحد ديجا تفرج حتى لهوني راهو خمم في صاحب ولا صاحبة على الاخر par rapport à sa petite nature de gentil. Donc je vous conseille de leur envoyer la vidéo
خاطر هكا تنجم تعاونهم pour qu'ils deviennent معناها plus on va dire éveillés par rapport à ce qu'est la gentillesse et le fait de vouloir être gentil. خاطر راهو فما une nuance كبيرة بيناتهم. Donc résumons, et avant de résumer encore, n'oubliez pas de vous abonner à la chaîne, إذا كان ما وليتوش abonné, et puis d'activer la petite clochette وحطوا لنا صباع ازرق خاطر برج اللي يفرحني انا بيرسونيلمون نفرح والبرودكسيون الكل تفرح وكلنا نفرحوا ونوليو ننقزوا وحنا تو نحبوا الفرحه والسعاده. Donc, je vous rappelle qu'il y a une grande différence entre vouloir être gentil et être gentil tout simplement. Donc, ce qui est un petit peu mouchbéhi, on va dire, c'est le fait de vouloir être gentil. En voulant à tout prix être gentil, تزاد بلح روحك، وإذا كان زاد بلح روحك راهو العبد اللي أنت في مخك معاه جونتي يشلق بيك ويقول العبد هذايا il ne sait pas donner à ses priorités la valeur qu'il faut, donc il ne pourra jamais donner à mes priorités la valeur que je veux. Donc j'espère, mesdames et messieurs, que la capsule était à votre goût. Ou à très bientôt dans une nouvelle capsule. Bye bye.